پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر دی اصل حقیقت کوں لکاݨے دے واسطے مختلف حربے استعمال کر رہیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ انتخابات دا ڈھونگ رچاݨا بھی اسے سلسلے دی ہک کڑی ہے۔ ان انتخابات دا مقصد مقبوضہ جموں کشمیر دے غیر قانونی قبضے کوں ہور زیادہ ݙاڈھا کرݨا ہے۔ بھارت دی مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ انتخابات کروا کے کشمیر دی اصل صورتحال تھیں دنیا دی توجہ ہٹاݨے اور تحریک آزادی کشمیر کوں کمزور کرݨے دی ناکام کوشش وچ مصروف ہے، تاں جو کشمیر دی سنگین صورتحال تھیں دنیا کوں بے خبر رکھیا جا سکے۔ بھارت دی انتہا پسند بی جے پی حکومت مقبوضہ جموں کشمیر وچ پارلیمانی انتخابات کروا کے 5 اگست 2019 دے اپݨے غیر قانونی اقدامات کوں قانونی شکل ݙیݨا چاہندی ہے، لیکن اس وقت کشمیر دی صورتحال انتہائی کشیدہ ہے۔ کشمیری نہ تو بھارتی غلامی کوں تسلیم کرݨے دے واسطے تیار ہن اور نہ ہی بھارتی انتخابات وچ حصہ لیݨے دے واسطے تیار ہن۔ کشمیریاں سݨ اتنی قربانیاں انتخابات دے واسطے نہیں ݙتیاں ہن۔ بھارت کشمیریاں دی حق دی آواز کوں دباݨے دے واسطے طرح طرح دے مظالم کر رہیا ہے، جد کہ مسئلہ کشمیر دے حوالے نال کشمیریاں دی جدوجہد اور مطالبہ اقوام متحدہ دی قرارداداں دے عین مطابق ہے۔ انتخابی ڈرامہ اقوام متحدہ دی قرارداداں تھیں راہ فرار اختیار کرݨا ہے اور اے شروع تے بھارت دا وطیرہ رہیا ہے۔ ان حیلاں اور بہاناں تھیں کشمیر دی حقیقت کوں بٹایا نہیں جا سکدا۔ اے انتخابات کشمیر دی متنازعہ حیثیت کوں کسے بھی صورت وچ تبدیل نہیں کر سکدے اور نہ ہی کشمیریاں دے حق خود ارادیت دا متبادل ہو سکدے ہن۔ کشمیری عوام مقبوضہ جموں کشمیر وچ رائے شماری چاہندے ہن اور اقوام متحدہ دی نگرانی وچ رائے شماری دے ذریعے ہی مسئلہ کشمیر دا حل ڈھونڈیا جا سکدا ہے۔ لہذا عالمی برادری کوں چاہیے کہ مقبوضہ جموں کشمیر دی محکوم اور مظلوم عوام کوں اس ظلم دے چھٹکارا دواݨے دے واسطے اقوام متحدہ دی قرارداداں دے مطابق مسئلہ کشمیر دا حل تلاش کیتا ڄلے۔